السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، أرسله بالحق بشيرًا ونذيرًا وداعيًا إلى الله بإذنه وسراجًا منيرًا. أما بعد، ألا فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يقول الله تعالى وتبارك في الكتاب الحكيم وبالفرقان المجيد بعد: أعوذ بالله من الشيطان الرجيم. فليحذر الذين يخالفون عن أمره أن تصيبهم فتنة أو يصيبهم عذاب عليم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدنا علما، سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. اللهم إنا نسألك علما نافعا ورزقا طيبا وعملا متقبلا وشفاء من كل داع. اللهم اشفنا واشف أمراض المسلمين والمسلمات والحاضرين والغائبين. اللهم رب ارحمهما كما ربياني صغيرا. اللهم إنا نسألك الجنة ونستجير بك من النار برحمتك يا أرحم الراحمين. وصلى الله على النبي وعلى آله وصحبه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين، آمين يا رب العالمين. زندگی گئی زائتن سی یمنون ایمان تسر،
زندگی گئی زائی تنسی یمنو ان ایمان تس تار تر دن عالم سی یسو دازو جان تس تار تر دن عالم سی یسو دازو جان تس قر مکمل دین حق پروردگار تہندس بند سپر باب نبوت کیا چھ اعلی شان تس بند سپر باب نبوت کیا چھ اعلی شان تس تس مولا ہر معجزن اندر تیکتا شاندت تس مولا ہر تا قیامت پوش ونخ معجزہ قرآن تس معجزہ قرآن تس تار تر دن عالم سی یسو دازو جان تس کان گل ماکل ہندین بیکلاوی چور پا اچی وٹت پرت کا حکم بس مان تس تار تر دن عالم سی یسو دازو جان تس تمام قسم تعریف تحمید توصیف بزرگی برتری خالق کائنات مالک عرض و سما لائق و زیبا شایا نشان درود و سلام ہسن کائنات کس رہبر اعظم امام الانبیاء خاتم النبیین پیغمبر مخبر صادق صادق المصدوق محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بعد از حمد و ثنا درود و سلام اللہ تعالی سن فضل احسان ام رب العزت اس تمام مسلمان پنس گھر سندر ان توفیق اور عطا یم لمحات یم ساعت یم لحظات اس پنس زندگی اندر شلبن خوش قسمتی تمس انسان سن خاطر یم سند لمحات
تات فائلس اندر شو گزرن تات حرکت اس اندر شو گزرن يمسين لمحات الله رب العزت سنجس عبادت اس اندر شو گزرن اور سوت عشس اطاعت پیغمبر آخر زمان محمد الرسول اللہ صلى الله عليه وسلم يلي زندگی چه حساب کرن يلي سپن زندگی کلکولیشن چه کرن يزن کیسن برنزن تا پہرن پیچ مبنی مگر يلي انسان سن سو غفلت تشش مطالعہ کران كيز هر كس انسان سن اك اك فعل اك اك كم اك اك عدا چه اكس انسان سن اك كتاب بنن اور يش عمق پانے معلف يش عمق پانے كتابت کرن وول لکن وول رقم کرن وول اور يه كتاب غس تمویزي يل يل مادان محشر آئس يل امس هر كن كام متعلق استفساري كرن سوالي كرن قشني كرن ونسا چكوتا مرد معلق چك يس كتاب سے پن زندگی اندر رقم کرت ات كتاب اندر شا تي موجود يمي خطر سو پودو سك آمد کرن يمي خطر سو دنیا اندر اسق آمد سوزن وان چکا چود پنی ات کتاب اندر رقم قرمت چود تی رقم قرمت یمک تقاضو اسی سس کتاب کرن یت کتاب ناوش القرآن یس کتاب سے وننس اے دنیا اندر پنی زندگی لبن والا چروز الله تعالى سن فرمان بردار بي اور چيم افعال دنیا اس اندر انجام دنوال بنا تم افعال تم کام تم عمال کرز تمی انداز يم انداز عمج رهبری يم انداز عمج لکچر يم انداز عمج فرمان اشی کرمت یہ کائنات ایک عظیم پیغمبر نبي آخر الزمان محمد الرسول الله صلى الله عليه وسلم كيف الله تعالى شكرن بيان يمساتن امس پیغمبر آخر الزمان عليه الصلاة والسلام انهم اتباع کرن وول بنخ اطاعت شعار بنخ فرمان بردار بنخ تكيت لبهن پنن پالنها تكيت لبهن پنن رزق رسا تكيت لبهن پنن مالك حقیقی از دنیا ساندر بزرگ شا جوان شا موج شا کود شا اس دنیا ساندر فتن ام دنیا ساندر فساد اس دنیا ساندر پریشانی اس دنیا ساندر غم امیک وجہ چکا اش سکم ترمت اش بنن اصل بمت مشرب بن تخلیق یک مقصد رب العالمین سوس سو مقصد چکم فوت اللہ تعالی چکرن بیان وَأَطِيعُوا اللَّهَ وَالرَّسُولَ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ اللہ تعالی سنسکری اطاعت بیکری اطاعت محمد الرسول اللہ صلى الله عليه وسلم أمي ست كا قسوة حسن أمي ست كا ميلو أمي اندر كا فوهد آت اندر كا سمر آت اندر كا لذت آت اندر كا چوتي ميلان رب کرن پاني بيان لعلكم ترحمون يلتي الله تعالى سن اطاعت کرن والبنيو
يلي تاوت كارن مول بني محمد الرسول الله صلى الله عليه وسلم لعلكم ترحمون تاكي تاي پیٹھی رحم کرن مسلمانو اگر یسن چوئس پیڑ گس رحم یون گسن اگر یسن چوئس پیڑ گس رحم تاون شامل حال اس گس پنس رحم سندر جن جائی رب العالمین دل چو شرط کرمت پانے رب البیان تل کریو مین اطاد بے بن اطاد گزار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم كذي تاد الرسول اسمتلق قربيان يل قرآن مجيد كريم تلاوت يل سورة نساء كريم تلاوت يتن رب كرن بيان وَنْ يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ رب كرن بيان يس امس پیغمبر سنز فرما برداری کر بے شک تمی کر و فرما برداری با حضرت اللہ محمد الرسول اللہ صل اللہ علیہ وسلم ہنہز اطاعت شو حقیقت اس اندر کسز اطاعت حضرت اللہ جل جلاله و جل شانه ومن تولى فما ارسلناك عليهم حفيظا رب كرن بيان يزن امنش مومودن ول بنو يس امنش بوت فيرن ول بنو تمس متعلق تشبان بيان كرن ذات ذل جلال حضرت الله اش سوز تي من پت نگابان بنيت او اي كرم جو بيان ابو هريرة رضي الله تعالى عنه مشهور صحابي رسول صلى الله عليه وسلم رضي الله عنه فرم محمد رسول الله صلى الله عليه وسلم من اطاعني يمين اطاعت فقد اطاع الله تمكر قصص إطاعة حضرت الله جل شأنه ومن عصاني فقد عصى الله يمين نافرماني كر تم قصص نافرماني كر حضرت الله جل جلاله وجل شأنه اور امساتن اتباع سنت کر يلي نبي اكرم صلى الله عليه وسلم نز اتباع کرنے اتدر کیا شو حاصل غسان اللہ تعالی سن محبت سو شخص کوت خوش قسم سو شخص کوت رت یمس اللہ تعالی پنن محبت تھائی شامل ہا یمس رب سن محبت گسم حاصل یمس اللہ تعالی یسوج محبت کی یمس خوش قسم چھاتا يمي سوت محبت كاري رب يمي سو خوش قسم چاكا مغاي رب سوت محبت حسل غسن خطر کیا سشار اللہ تعالی اصن محبت حسل غسن خطر کیا سشار قرمت بیان حضرت اللہ جل جلاله و جل شانه رب کرن پانا بیان قل قريب هز بيان يا رسول الله صلى الله عليه وسلم فعل عمل ايتن حكم كرن رب العالمين محمد الرسول الله صلى الله عليه وسلم قريب هز ميانين بندن دپنن امتين بيان يا رسول الله قل إن كنتم تحبون الله حضرت الله تعالى سچ محبت كارا فاتبعوني يحببكم الله تل كريو مين تابع دوري تل كريو مين اتباع تل كريو مين پیروی بیان شکرن رب کہ لفظی آو قل يمن وینیو ان كنتم تحبون الله
اگر تو رب سچو محبت کارا فتبعونی تیلی کریو مین عبادت بیان شکرن رب اور حکم کر رسول اکرم صلی اللہ علیہ وسلم تیلی کریو مینن بندن تو پنن امت اس بایا فتبعونی تیلی کریو مین اتباع تیلی کریو مین اتا تیلی کریو مین تابد پت کیا گسو حاصل یحببکم اللہ یحببکم اللہ تئی سد کر محبت رب العالمین بی و یغفر لکم ذنوبکم بی کر تہد گنا معاف تئی بخشو گنا تہدین گناہن کر مغفرت حضرت اللہ ات آیت سمجھو شاگردان الفاظن اندر عالمان سٹیج میز طالب علم سن یتن کھڑا گسن چھ جسارت مگر اس ذمہ داری امسی پیغمبر آخر الزمان صلی اللہ علیہ وسلم ہن فرمان بلغو انی ولو آیہ اگر اکی آیت تہ معلوم یت آس سو واتنوی بیس تام ات آیت سنجو نبی اکرم صلی اللہ علیہ وسلم اتباع تسن اطاعت ات اندر کس فائدہ ات اندر کس ثمرہ ات اندر کیا چھ فائدہ گوڈنیک فائدہ آگس اللہ تعالی سن محبت حاصل دوم و یغفر لکم ذنوبکم تہند گناہ کر معاف رب العالمین واللہ غفور الرحیم تکیس اللہ تعالی بے حد بخشن وال نہایت مہربان اتباع رسول صلی اللہ علیہ وسلم نبی اکرم صلی اللہ علیہ وسلم نز اطاع یتا تام روی زمین اس پر بسن وال انسان رب سن اس اطاع سوچ سوچ اطاعت عاشق محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اور تام چھ دنیا من بسن والن اندر امن اور تام چھ دنیا من روزن والن سکون تی چین یم ساتن یمن دون ہز اطاعت گس ختم یم ساتن رب سن اطاعت فرما برداری گس مفقود یم ساتن اطاعت گس مفقود جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم بلکہ بوجھو یم ساتن اللہ تعالی سن اطاعت نبی اکرم صلی اللہ علیہ وسلم ثابت فرما برداری مسلمان امر لوکن امر روز اللہ تعالیٰ کری آت قوم اس پر امن لوکن پر تمن حکمران مسلط ام حکمران نئی امن لوکن کھوچان اور نئی اک امن ہند آر اویش رب کرن بیان پل یحزر اللذین یخالفون عن امری ان تصیبہم فتنہ او یصیبہم عذاب علیم یہ آیت چھ مشرب ہوئے دور سندر مسلمان اللہ تعالی کیا شکرن بیان فرماون تمن لوکن پز کھوچ پل یحزر الذین یخالفون عن امری تمن لوکن پز کھوچ یمزن مینس امس پیغمبرس مینس رسول سن حکم چ مخالفت کران کم کت نش پز کھوچ کم چیز نش پز کھوچ اللہ تعالیٰ گوسن یہندن زندگی اندر فتن کرن باپا یم گسن فتن اندر گسن مبتلا یہند زندگی اندر گسن آفت این یم گسن دردناک عذاب اندر گسن مبتلا فکر کیا چھتاران ات آیت استحت یل پنن دماغ شویس لڑاول یل آیت اس متعلق اس گورو تدبر چکاران ونکن چھ آفت ونکن چھ عذاب ونکن چھ فتنت ونکن چھ مسئلہ مسائل امیک اصل سبب چھ یہی اس مخالف بنیم تت فرمانس اس فرمانس جاری کرمت کائنات سندر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم رب کرن بیان پل یحزر اللذین یخالفون عن امرہ
يمن لوكن پج کھوچن سو فرمان ٹھکراون نش اس فرمان اس حکم کرمت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کمی نش پج کھوچن ان تصیبهم فتنہ يمن گہ کس پج کھوچن فتنہ نش دیم او یصیبهم عذاب علیم يمن پج کھوچن عذاب علیم نش یعنی عذاب علیم اس منز داخل گسن ول شخص کوس يسزن مخالف بيني تمي امرك يس امر اشكر من جناب محمد الرسول الله صلى الله عليه وسلم يلي سيرت شكرن مطالع صحابة كرام تمن كوصا بج كام يبي ميلي تيصا بل كام يبي امزن سند يابت شخصيات بيني در درباري حضرت الله تمن كاوش تمن نشوس يهوي چيز يس چيز اس بشت چوب يا داور ساندرش محبت دعوة سٹھا زیاد بور مگر یہ دعوة سٹھا زیاد جھوٹا یہ دعوة چاپوز دعوة يا داور ساندرش اس سوری ونن اس محبت جناب محمد الرسول اللہ آسن تگئس دنیا سامر ویس مال سن خود زیاد ماجہد خود زیاد اہل و عیال خود زیاد تجارت خود زیاد بزنس خود زیاد مال و دولت خود زیاد آسن توڑ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ تو یہ تن پن پان خود گئی زیاد آسن توڑ جناب محمد رسول اللہ نبي اكرم صلى الله عليه وسلم ود محبت شو عين ايمان اش ايمان اش قهوك اش ايمانك معيار مگر يمشت محبت آس يه شخص يه محب شاسن امس پنس محبوب سن فرمان بردار امسنز هر کا عداش امس پسند آسان أمس شن برداش غسن سقوم کرن يسقوم أمس ناپسند اشکرم أمس محبوبا يس محبت گوئی کہ أمس اندر شن محبت سٹھا زیاد ایک طرف شس محبت بے طرف شس أمس پیغمبر آخر زمال نبین علیہ الصلاة والسلام سند حکم نافرمان مگر تلتی شس محبت دعوة کرن ایمان لمحاتن اندر کریو تے کیس چیز سما بوانے یم ساتن اس پرنچ قرآن یم ساتن اس پرنچ احادیث مبارک سمحبت یسنعس نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے سنت اس پر عمل کرن ہے چنائی یہ محبت محض دوخت لفظ سمجھ جو اس محبت نبی اکرم صلی اللہ علیہ وسلم اس طریقہ پر عمل کرن ہچنائن یہ چھ موز دوخت پھریب اس محبت اس نعش ہچنائی نبی اکرم صلی اللہ علیہ وسلم اس اطاعت پیروی یہ چھ موز الفاظ و امر یا چھ نفاق اس محبت اس نے اس نبی اکرم صلی اللہ علیہ وسلم ان زندگی عملی آداب ہے چھنائی یہ چھ محض ریات دکھاوا اس محبت اس نے اس نبی اکرم صلی اللہ علیہ وسلم ان ہنج ان زان ان طریق علم سر بلند کرن خاطر تیار کرن یہ چھ محض اپوز دعوا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان ہن حقیقی محبت تک مانہ بو تسنز اطاع اصل محبت رسول یزن سچ اطاع محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ نوش محبت در حقیقت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کودا محبت اوس یل تشیرت کریم مطالع حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ کرن بیان دبن ان خياطا دعا رسول الله صلى الله عليه وسلم لطعام صنعه فرمانا
خیات گو مانا گو درزی مانا گو ٹیلر مانا گو پلو سون وول امی ٹیلرن یوی سوچ گو دعوت دعوت کرن غذا خطر طعام خطر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سوچ گو دعوت کرن رسول اکرم صلی اللہ علیہ وسلم قال انس بن مالک فذهبتم مع رسول اللہ صلی اللہ علیہ وسلم دبن بیت گوس رسول اکرم صلی اللہ علیہ وسلم نسوت الدعوت اس دعوت سوچ گو متکارا یہ پلو سون وول گو متکارا فقرب الى رسول الله صلى الله عليه وسلم خبزا ومرقا في دباء وقديد ام پت يل غزا كورك پيش ام پت يل غزا دوك غزا سندرو صوت غزا سندرو سماز بي اس الله سوت ان تيلرن كرمستيار يل ينامت اي پیش کرن نو محمد رسول الله صلى الله عليه وسلم فرعيت النبي صلى الله عليه وسلم يتتبع الدباء من حوالي القصع يتبانس اندر سبزيوس يتبانس اندر يسالنوس سالن سندر اس مازت الکتھا مگر امی بان اندرچ امی ماز اندر الکھنا کھنا چارن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اچھ بائزی باسن معمولی بائزی باسن معمولی مگر نبی اکرم صلی اللہ علیہ وسلم انس طریق سوچ نبی اکرم صلی اللہ علیہ وسلم انہم فعل مبارک سوت پزی یمس محبت آسی تمیز گسن نا پسن سو چیز زاد اس چیز پسن اس کرمد محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال فرماون انس رضی اللہ عنہ فلم ازل احب الدبا من یوم ایزن دپن ان پد اس میں ہمیشہ یم ال پسن یم ال پسن کرے امی ویزے امی بان اندر یم ال ساری کھن خاطر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ محبت محبت معنی اتباع سم مشن اپناؤ یس مشن کائنات اس دوت یس منحج یس پیما یس وقت یس شارع ترویت گئی کائنات اس اندر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انسان شدہ من بائد ناز وین کیا گئی اس امیسی مگر یتن فرمان اس رسول اکرم صلی اللہ علیہ وسلم تتن سو فرمان تراون امی قوم خاطر مصیبت امی قوم خاطر عذاب بخاری چی گوا ابو حمید ساعدی رضی اللہ تعالی عنہ فرماون فلما اتینا تبوک فرماون ابو حمید ساعدی رضی اللہ تعالی عنہ دبن تبوک کس موقع پہ با محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دبن یل تبوک سامر وہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو اے میں نے یارو اے میں نے ساتھیو آز روز اندر وچ سٹھا زیادہ تیز ہوا تیز آندی وچ لہذا کان شخص گئی زمن کھڑا یہ کم کر بایا یہ کر حکم رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو کان شخص گئی زمن کھڑا آز روز وچ سٹھا زیادہ تیز آندی اس لیے کان گئی زمن کھڑا اور یہ مس اوڑ چوس سکر جون پنن اوٹ مضبوطی سان بند
دپن یی سپد ام روچ و زوردار آندی طوفانو حلاوت واوت اور دوران گو اخ شخص کھڑا دپن یتل ہوان یت پاچن وادی تائی یمن دون پہاڑن درمیان ترون انجام کیا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حکم نہ مانک انجام دنیا مز معلوم اک شخص دین کس معاملات من امس پہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم کت آخری حرف سمجھ نق ٹھکرا بلکہ امس پہ ابدی تو اخروی انجام نش کھوچن کہ بس فرمان ٹھکرا میون انجام کیا میون اصل انجام کیا توے رب کرن بیان پھل یحذر الذین یخالفون عن امره ان تصیبهم فتنہ او یصیبهم عذاب علیم حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ کرن بیان دبن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اکس مسلمان امسی مسلمان سوچ سن سن لوج لگت رسول اکرم صلی اللہ علیہ وسلم نبی اکرم صلی اللہ علیہ وسلم امس ات اندر یہ وج نبر ام پت کنوک دور سن سن لوج محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلم حدیث مبارک یہ وج کرک امی ات اندر نبر دور لائے رسول اکرم صلی اللہ علیہ وسلم امپت فرموک یعمدو احدکم الى جمرت من نار فیجعلها فی یدی کہ تائمن شکا شکت جہنمک اک شولا اتھو تلت پنس اندر اتس اندر یچن تھاو جہنمک اک تنگل پنس اتس اندر یچن تھاون یم ساتر ام سند ات اندر یہ وج کر رسول اکرم صلی اللہ علیہ وسلم ام پت درائی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ ون پت یل نبی اکرم صلی اللہ علیہ وسلم درائی ام اس لگ باقی مسلمان ون فرموئے سائی ساتھیا نیر تولی وج ام نشکر بدل کا فہدہ حسن یہ وج تل نیر پنس گھر کس مصرفس اندر لا پنس گھر گھر لا امی قیمت یہ کن اگر چون منع کر یہ لاگن رسول اکرم صلی اللہ علیہ وسلم اگر یہ حدیث مبارک اس پیٹ کر یا دورس اندر مسلمان پہ کوچا پرسنٹ مسلمان نیرن تم مرد حضرات یم امی سن واجن لاگن نش پنن پان پاک رٹن ویلی آسی بلکہ سون معاشر بڑھ یہ طلاق گسان مسلمان سوسائٹی اندر بان آسان لڑکہ سن دعوا آسان یل بہ مہراج بنت ہوور گوس مے آو سن سوج لاگن ان للہ و ان الیہ راجعون یتن چمس مسلمان ون فرماون چس اے ساتھیا ون سن دورت رسول اکرم صلی اللہ علیہ وسلم یہ وج نیر یہ ان بدل کا فائدہ تلس بل پھس دیگر نیر کنن اتھ رقم یہ سو پنس گھر کس خرچس اندر مگر قربان گسا ات اطاعتس پہ یمن کوت اس پہچان گمس رسول اکرم صلی اللہ علیہ وسلم کچا پہچان یمن اس پسند گسان یت ناپسند کر محمد رسول اللہ پسند یہ اس اکسا اکس مکان اخ چیز وچن رسول اکرم صلی اللہ علیہ وسلم پرمو ہی کسن مکان فلوئی سو چیز کیتوس کیتنوس امی شخص سا ونہو اخ چیز اسی وچن رسول اکرم صلی اللہ علیہ وسلم امی ایسا ہی بڑھ شوق سان بنو سو چیز مکان اس میں برکی یا رسول اکرم صلی اللہ علیہ وسلم
يا رسول الله صلى الله عليه وسلم چیز تذکر از استے می پنن ساتن بروکن کارن دبل روی مبارک کر بے طرفس کن رسول اکرم اسلام میا پر کم کی یارو میا وے یہ کا رسول رحمت صلی اللہ علیہ وسلم دموت روی مبارک بے طرفس فرموس اچ چیز اس وچ رسول رحمت صلی اللہ علیہ وسلم یہ گسن پڑ تلن سہ چیز کرسما ات کروق سان بنو مبر چیز کورمت خرچ مگر یل پسند میس ٹھس پیغمبر علیہ السلام وسلام یل سہ بنک مے بائس مے کن تل پن نظر رحمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مے چک نت ضرورت اللہ اکبر ام کس گئی کامیاب عمر رضی اللہ تعالی عنہ مسجد نبوی اندر درائے حضرت عباس رضی اللہ عنہ سن مکانوس مسجد نبوی کری اتوس پرنال لگت چھتس پر اس آمس کوتر یا پکڑ زبہ کر سکون اس گمو خوش رود پیو یہ خون چمی پرنال کی نوسن شک چھ نماز لاڑن ام خون چکائی نمازن پلو گئی پرا گندا یہ پرنال اخوڑ نو یہ پرنال والنو بون امیر المومنین فاروق عظم رضی اللہ تعالی عنہ ام پتل پتا شلگن حضرت عباس رضی اللہ تعالی عنہ یہ چھ عدالت اندر کیس کرن درج قصص کرن کیس درج امیر المؤمنین فاروق اعظم رضی اللہ تعالی عنہ جج کرسی پر بیٹھ اور عدالت کے صحنس من شو انتظار کرن امیر المؤمنین فاروق اعظم رضی اللہ عنہ یہ کیس وقت امیر المؤمنین آو کڑغر سمر کرن کھڑا امیر المؤمنین چاون کہ ونن اس قاضی اوس ام دبنس گڑ کر مدعی پنن دعوی بیان اب مدعی کس حضرت عباس رضی اللہ عنہ اس چچ باب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عباس رضی اللہ عنہ کرن بیان پرنال اخاڑنس پھس بیس کر درج عدالت اندر امیر المومنین فاروق اعظم رضی اللہ تعالی عنہ قاضی وسن مخاطب امیر المومنین رضی اللہ تعالی عنہ تہ کز اخوڑو یہ پرنال امیر المومنین فاروق اعظم رضی اللہ تعالی عنہ کر بیان ام سیتوس مسلمان تکلیف واتن چکاس مسلمان لارن اوی کری پرنال اخارنو اوی امیر المومنین فاروق اعظم رضی اللہ تعالی عنہ عباس رضی اللہ عنہ چکے یسن ونن قاضی شمس کن گسن مخاطب کے تام چیسن ونن عباس رضی اللہ عنہ عباس کرن بیان رضی اللہ تعالی عنہ میں ناز تہن خطا بچس نی پرنال لاگن وول یل میں پنن حجر کر تعمیر ام حجرک نشان دی کر پانی پنیا سے مبارک سید محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں نے حجر سن کی انتقام اسمت اکوئی کام چکرمز پن دست مبارک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سو کام چی پرنال لاغنیچ اور قاضی سنیز دربار سندرچ عباس رضی اللہ عنہ کرن بیان دپنی یلی میں مکان کر تعمیر چھت بنوم اپور ان تشریف محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پرنال کتن کرک نصب یہ جگہ کر پرنال نصب پرنال لاگن عباس رضی اللہ فرمان مروان پنی چچ بابس اے میانی چچ باب میانی دوش مبارکن پیر تھا پنن پائے مبارک میانن شانن پیر خس
اور ام پت لاگی ات جگہ سے پرنال ہڑ سبنت ام ساتن محمد الرسول اللہ یا رسول اکرم صلی اللہ علیہ وسلم یلی بوزن عمر رضی اللہ عنہ چکرک چلان گئی گو سٹھا پریشان مش چشمہ اوش وس دبن سٹھا چواد امیر المومنین فاروق اعظم رضی اللہ تعالی عنہ قسم چون عباس رضی اللہ عنہ فرماون چھ وئی لاگی پرنال اچ جگہ اس یت جگہ سے پرنال اس لغمت ون چھ قسم ہاون امیر المومنین فاروق اعظم رضی اللہ تعالی عنہ امچ عباس رضی اللہ عنہ پرنال اتنی لاگن مگر فرماون چھس عمر رضی اللہ عنہ مینن فیکن پہ خاص سوار ہیڑ بنت روز امیر المومنین فاروق اعظم رضی اللہ تعالی پریشن کت گو یہ پرنال لاگنو رسول رحمت صلی اللہ علیہ وسلم کھارنا مے گسے یہ ناپسند مگر اور تہ کس کردار ہو یہ جگہ ہی کر نصب مسجد نبوی اس پر امی پت حضرت عباس رضی اللہ تعالی عنہ امی صحابیہ شوانا نیر تولی ووش ام اندر کر بدل کا خرچ اسلام مگر ان کے ون لو واللہ لو آخذہ ابدا وقد ترہو رسول اللہ صلی اللہ علیہ وسلم میری ساتھیو وین یل کی زنی بوج میں نے ات اندر کڑی دور لائی رسول اکرم صلی اللہ علیہ وسلم مش رب سن قسم بدلن نی بوج بدلن نی بوج کیس ایمن اس معلوم خر بلوی چھت اندر یل اس اتباع متبع بنو محمد رسول اللہ مشن چھ اپنا مشن چھ اپناون یا دورس اندر دعوہ واریا نبی اکرم صلی اللہ علیہ وسلم آمد چھن جشن یہ مشن مشن چھ اپناون مشن مسلمانو یمو مشن اپنو تمن میلو مقام مشن اپنو تمن میلو مقام مشن اپنو ابو بکر رضی اللہ تعالی عنہ تاریخ ون صدیق اکبر مشن اپنو عمر رضی اللہ تعالی عنہ فاروق اعظم میلو لک مشن اپنو عثمان رضی اللہ تعالی عنہ زنورین میلو سلک مشن اپنو حضرت علی رضی اللہ تعالی عنہ مشن اپنو ابو عبیدہ بن جراح امین الامت کے ناو سوت پرزناون چھس مسلمان مشن اپنو طلحہ رضی اللہ تعالی عنہ حواری رسول کے ناو سوت چھس پہچان مشن اپنو ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کائنات چسون امیر المومنین فی الحدیث کائنات چسون حافظ الحدیث صحابہ نوستی پسند یہ پسند ہو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمہیں اس معلوم کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم سنجس اتباع سے اندر اچھ خورت بلائی خورت بلائی خوریم علی صدی امیس متعلق فارم آور رسول اکرم لولا طول جمعتی ہی و اسمال عیساری ہی فبلغ ذالک خرائمن ارمی خرائم چروت کاش امیس نی زیوٹ مس آسیا کاش امیس گرو بون یزار آسیا از کوئی نوجوان دبن اسی چھوٹ رسول اکرم دھڑ کئی یزار کچ چون مشن کیا چون وطن کیا چون بیہن کیا چون پکن کیا چون تکن کیا انکن چھ موج اتبا رسول رحمت صلی اللہ علیہ وسلم کے ایک ساتھ مسجد نبوی نماز پڑی درائی سرکی کن کرو نظر ایتو چھو خاتون ہجوم مرد و زنن ہن اختلاف یہ کوٹے وچک ویت پکن کریخ لائی رسول رحمت صلی اللہ علیہ وسلم فرمائے کہ بچو خاتونو تو اینا چھن شوبن میں سر کے پاکن اس سر کے آنگل بنے پاکن ہوئے تو من کس اتباع اس یہ میں سو تک پہر پاکن ام چادر آسنے اضافی لباس یوز دیوار ان کو لٹکا خوریم اسد دی یلی بوزن یہ چھوریان ونٹو میں کوتا کور میں پسند مس میون تھا رسول اکرس تنن تام سنو مسیح چھتے
يزار انشتن كتم كر ناپسن مين خوتر يزار نتاون رسول اكرم صلى الله عليه وسلم غلو هير تون يزار باقي سنن تدم كي من اسبتا نبي اكرم صلى الله عليه وسلم اتباحس اندرو يچ خير تبالي ازن وانن والن من خير كسير بركات پت پت پاكن چن بيس بحر حصول جنت پت پت پاكن چن بيس كت پر پای خيس تيت بوز فهمو شور خواهش تابع تاون چ تمني سيز واش بس اقي وات پت پت پاكن چن فليحذر الذين يخالفون عن امره ان تصيبهم فتنه او يصيبهم عذاب اليم واخر دعوانا الحمد لله